ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. شەرقىي تۈركىستاندا ۋۇخەن ۋىرۇسى ھەققىدىكى ئۇچۇرلار دۆلەت مەخپىيەتلىكىگە ياتىدىغانلىقى بىلدۈرۈلدى. گېرمانىيەدىكى تۈرك تەشكىلاتلىرى ۋە تۈرك جامائەتلىرى ئارىسىدا ئۇيغۇرلارغا ياردەم بېرىش دولقۇنى كۆتۈرۈلمەكتە. خىتاي ئامېرىكىنى ۋەھىمە پەيدا قىلىش بىلەن ئەيىبلىدى. ئوتتۇرا ئاسىيا ۋە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنى ئېچىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خىتاي ھۆكۈمىتى ۋۇخەن ۋىرۇسىنىڭ شەرقىي تۈركىستانغا تارقىلىش ئەھۋالى ھەققىدە ئۇچۇر مەلۇماتلارنىڭ دۆلەت مەخپىيەتلىكىگە ياتىدىغانلىقىنى ئاشكارا تىلغا ئالغان. خىتاينىڭ ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك ئۇيغۇر ۋەزىيىتىنىڭ خەلقئارادا قايتىدىن قىزىق نۇقتىغا ئايلىنىپ قېلىشىدىن قاتتىق ئەندىشە قىلىۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. نۆۋەتتە ۋۇخەن ۋىرۇسى تارقىلىشچانلىقىنىڭ تېزلىكى، ئۆلۈم خەتىرىنىڭ زورلۇقى ۋە تېخىچە داۋاسى تېپىلماسلىقىدەك ۋەھىمىسى بىلەن دۇنيانىڭ ھەممىلا يېرىدە ئالاقىدار تارماقلارنى جىددىيلەشتۈرمەكتە. ۋىرۇسقا قارىتا قوللىنىلىۋاتقان تەدبىرلەردىن بىرى كەڭ كۆلەمدە ئۇچۇر ئورتاقلىشىش. بۇ ئارقىلىق كىشىلەرنىڭ ۋىرۇسقا قارىتا سەزگۈرلۈكىنى ئاشۇرۇش، مۇداپىئەلىنىش پۇرسىتىنى يارىتىپ بېرىش ۋە خەلقئاراۋى ھەمكارلىقنى شەكىللەندۈرۈشتۇر. ئەمما خىتاي دائىرىلىرىنىڭ، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا بۇ ئېقىمغا ماسلاشمايۋاتقانلىقى مەلۇم بولماقتا. نۆۋەتتە ئامېرىكىدا تېببىي تەتقىقات بىلەن شۇغۇللىنىۋاتقان دوكتور مەمەت ئىمىن بۇ خىل ئۇچۇرلارنى يوشۇرۇشنىڭ مېدىتسىنادا توغرا تەدبىر دەپ قارالمايدىغانلىقىنى تەكىتلەش بىلەن بىرلىكتە، بۇ خىل ئۇچۇر كونتروللۇقىنىڭ كىشىلەرنى كېسەل ئاپىتىگە قارىتا بىخۇدلاشتۇرىدىغانلىقى ۋە مۇداپىئەدىن مەھرۇم قالدۇرىدىغانلىقىنى ئىلگىرى سۈردى. ئاقتۇ ناھىيەسىدىكى جىددىي قۇتقۇزۇش قوماندانلىق مەركىزىنىڭ خادىملىرى ۋۇخەن ۋىرۇسىدىن يۇقۇملىنىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ناھىيەدە يەتتە خىزمەت گۇرۇپپىسى قۇرۇلغانلىقى ۋە بىر قاتار تەدبىرلەرنى قوللىنىۋاتقانلىقىنى ئاشكارىلىغان بولسىمۇ، ئەمما ھازىرغا قەدەر قانچە بىمارنىڭ بايقالغانلىقى ۋە قايسى دوختۇرخانىدا تەكشۈرۈلۈۋاتقانلىقى ھەققىدە مەلۇمات بەرمىگەن. ئۈرۈمچىدىكى ئالاقىدار خادىملاردىن بىرى بۇ ئۇچۇرلارنىڭ دۆلەت مەخپىيەتلىكىگە ياتىدىغانلىقىنى ئاشكارا تىلغا ئالغان. دوكتور مەمەت ئىمىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ۋۇخەن ۋىرۇسى ھەققىدىكى ئۇچۇرلارنىڭ ئاتالمىش دۆلەت مەخپىيەتلىكى قاتارىدا كۆرۈشىنىڭ سەۋەبلىرى ئۈستىدە توختىلىپ، خىتاينىڭ ئاساسلىقى ۋۇخەن ۋىرۇسى ئۇچۇرلىرى ئارقىلىق ئۇيغۇر ۋەزىيىتىنىڭ خەلقئارا سەھنىسىدە قايتىدىن قىزىق نۇقتىغا ئايلىنىشىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى ئىلگىرى سۈردى. 2-فېۋرال كۈنى گېرمانىيەنىڭ شىمالىي ۋېيجۇ شتاتىدىكى پىدائىي ئانىلار بىلەن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى، ئېھسان كىلىچ ئەپەندى، شابان ئۆزبېك ئەپەندى، مەريەم كېكەش خانىمنىڭ ئورۇنلاشتۇرۇشىدا گېرمانىيەنىڭ بىلېفېلد شەھىرىدە ساخاۋەت بازىرى نامىدا شەرقىي تۈركىستانلىق يېتىم بالىلار ئۈچۈن ئىئانە توپلاش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. پائالىيەت باشلانغاندا پىدائىي ئانىلارنىڭ ۋەكىللىرى سۆز قىلىپ، ھەر ۋاقىت شەرقىي تۈركىستاننىڭ ۋە يېتىملارنىڭ يېنىدا بولىدىغانلىقىنى بىلدۈردى. تەشكىللىگۈچىلەرنىڭ تەكلىپىگە بىنائەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا سۆز قىلىپ، شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالىنى خۇلاسىلىدى ھەمدە ئانىسىنىڭ جازا لاگېرىدا ۋاپات بولغانلىقىنى بىلدۈردى. شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر زۇلۇم ۋە ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلگەنلىكىنى تەكىتلىدى ۋە تۈرك خەلقىنىڭ ئۇيغۇرلارنى قوللىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئېچىلىش مۇراسىمىدىن كېيىن قانال ياۋروپا پروگراممىنى نەق مەيداندىن تارقاتتى. بارلىق قاتناشقۇچىلار قولىدىكى كۆك بايراقنى پۇلاڭلىتىپ، زالدا كۆركەم مەنزىرىلەرنى نامايان قىلدى ھەمدە زالدىكى بارلىق كىشىلەرنى ھاياجانلاندۇردى. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ ياشلار مەسئۇلى ئابدۇسالام رەسۇل سۆز قىلىپ، ئۇ نۇتقىدا ئالدى بىلەن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ خىزمىتىنى چۈشەندۈردى ھەمدە جاللات خىتايغا قارشى ئەڭ چوڭ قورال ئاخبارات ۋاسىتىسى، ئاخبارات ۋاسىتىلىرى ئارقىلىق تاماملىغان خىزمەت ھازىرقى ئەڭ چوڭ كۈرەش دېدى. شۇنداقلا ھەممەيلەننىڭ شەرقىي تۈركىستان ۋە شەرقىي تۈركىستانلىق يېتىم بالىلارنى قوللىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ھەر خىل سەھنە ئويۇنى بۇ پروگراممىنىڭ يەنە بىر يارقىن نۇقتىسى ئىدى. پائالىيەتكە قاتناشقۇچىلار ھەر خىل يېمەكلىكلەرنى ھازىرلاپ كېلىپ، نەق مەيداندا سېتىپ، يىغىلغان پۇللارنىڭ ھەممىسىنى تۈركىيەدىكى يېتىم بالىلارغا ئىئانە قىلدى. پائالىيەتكە ھەر ساھەدىن كەلگەن مىڭدەك كىشى قاتناشتى. ئۇلار پائالىيەتتىن مەمنۇن بولغانلىقىنى، بۇندىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىگە تېخىمۇ يېقىندىن دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. بۇ پائالىيەتنىڭ ئىنتايىن ئەھمىيەتلىك ۋە تەسىرلىك بولغانلىقى ھەققىدە توختالغان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇ خىل پائالىيەتلەرنىڭ بۇندىن كېيىن تېخىمۇ كەڭ كۆلەملىك شەكىلدە ئۆتكۈزۈلىدىغانلىقىنى بىلدۈردى ۋە ئەجىر سىڭدۈرگەن ھەممەيلەنگە رەھمەت ئېيتتى. خىتاي ئامېرىكىنى ۋەھىمە پەيدا قىلىش بىلەن ئەيىبلەپ، بىر قىسىم دۆلەتلەرنىڭ ياردەم قىلغانلىقىنى ماختىدى. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە بايقالغان تاجسىمان ۋىرۇسىنىڭ تېز سۈرئەتتە دۇنياغا تارقىلىشى كىشىلەر ئارىسىدا قاتتىق ۋەھىمە پەيدا قىلماقتا. ئامېرىكا تۇنجى بولۇپ بۇ ۋىرۇسقا قارىتا مۇداپىئە تەدبىرلىرىنى ئوتتۇرىغا قويغان دۆلەتلەرنىڭ بىرى بولۇپ، ۋۇخەندىكى پۇقرالىرى ۋە دىپلومات خادىملىرىنى چېكىندۈرۈشى، خىتاي پۇقرالىرىنىڭ ئامېرىكىغا كىرىشىنى چەكلەش قاتارلىق تەدبىرلىرى بىلەن بىرگە يەنە 14 كۈن ئىچىدە خىتايدا تۇرۇپ قالغان چەت ئەللىكلەرنىڭمۇ ئامېرىكىغا كىرىشىنى رەت قىلغان. ئامېرىكىنىڭ يېڭى بەلگىلىمىسى ئامېرىكا شەرقىي قىسىم ۋاقتى 2-فېۋرال چۈشتىن كېيىن سائەت 5تىن باشلاپ كۈچكە ئىگە بولغان. مەزكۇر بەلگىلىمىگە ئاساسەن، ئۆتكەن 14 كۈن ئىچىدە خىتايدا ساياھەت قىلغان ئامېرىكا پۇقرالىرى ئامېرىكىغا يېتىپ كەلگەندە پەقەت بەلگىلەپ بېرىلگەن سەككىز نۇقتىلىق ئايرودرومغا قونالايدىغانلىقى، ئۆتكەن 14 كۈن ئىچىدە خۇبېيغا بارغان ئامېرىكىلىقلارنىڭ 14 كۈن مەجبۇرىي ئايرىپ قويۇلىدىغانلىقى، خىتاينىڭ باشقا جايلىرىغا بارغان كىشىلەر بولسا ئاكتىپلىق بىلەن سالامەتلىك تەكشۈرۈشنى قوبۇل قىلىش قاتارلىقلار تەكىتلەنگەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئۆتكەن 14 كۈن ئىچىدە خىتايغا بارغان ئامېرىكا پۇقراسى بولمىغان كىشىلەرنىڭمۇ ئامېرىكىغا كىرىشى رەت قىلىنغان. ئامېرىكا پۇقرالىرىنىڭ بىۋاسىتە تۇغقانلىرى، مەڭگۈلۈك ئولتۇراقلىشىش ھوقۇقىغا ئېرىشكەنلەر ۋە ئايروپىلان خادىملىرى بۇنىڭ سىرتىدا ئىكەن. ئامېرىكىنىڭ بۇ تەدبىرلىرىگە قارىتا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ 3-فېۋرال تۇنجى قېتىم توردا ئۆتكۈزگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بىر قىسىم دۆلەتلەرنىڭ، بولۇپمۇ ئامېرىكىنىڭ خىتايدىكى يۇقۇملىنىش ئەھۋالىغا قارىتا ھەددىدىن زىيادە ئىنكاس قايتۇرۇپ، ھەددىدىن ئارتۇق تەدبىرلەرنى قوللانغانلىقىنى، ئامېرىكا ھۆكۈمىتى ھازىرغىچە تېخى خىتاي تەرەپكە ھېچقانداق ئەمەلىي ياردەم قىلمىغانلىقىنى، تۇنجى بولۇپ ۋۇخەندىن كونسۇلخانا خادىملىرىنى چېكىندۈرۈپ چىققانلىقىنى، تۇنجى بولۇپ دىپلوماتىيە خادىملىرىنىڭ بىر قىسمىنى چېكىندۈرۈشنى ئوتتۇرىغا قويغانلىقىنى، تۇنجى بولۇپ خىتاي پۇقرالىرىنىڭ چېگرىدىن كىرىشىگە قارىتا چەكلەش تەدبىرى قوللانغانلىقىنى، ئۈزلۈكسىز ۋەھىمە پەيدا قىلىش ۋە تارقىتىشتا يامان بىر باشلامچى بولغانلىقىنى، ئامېرىكىنىڭ تەدبىرلىرىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ قارارىغىمۇ زىت ئىكەنلىكىنى تەكىتلەپ، كانادانىڭ ئامېرىكىغا ئەگەشمەسلىكى، خىتايلارنىڭ ۋە خىتايغا بارغان كىشىلەرنىڭ چېگرىدىن كىرىشىنى چەكلىمەسلىك كېرەكلىكىنى بىلدۈرۈپ، يۇقۇملۇق ۋىرۇس تارقالغاندىن بۇيان بىر قىسىم دۆلەتلەرنىڭ ئوخشاش بولمىغان شەكىلدە خىتاينى چۈشىنىدىغانلىقى ۋە قوللايدىغانلىقىنى بىلدۈرگەنلىكىنى، 2-فېۋرال كۈنىگىچە كورېيە، ياپونىيە، ئەنگلىيە، فرانسىيە، تۈركىيە، پاكىستان، قازاقىستان، ۋېنگرىيە، ئىران، بېلوروسىيە، ھىندونېزىيە قاتارلىق 11 دۆلەت ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بالىلار فوندى جەمئىيىتىنىڭ ئىئانە قىلغان ماددىي بۇيۇملىرىنىڭ خىتايغا يەتكۈزۈپ بېرىلگەنلىكىنى ئالاھىدە تەكىتلىگەن. ئوتتۇرا ئاسىيا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىك يىغىنى ئۆزبېكىستان پايتەختى تاشكەنتتە ئېچىلدى. مەزكۇر يىغىنغا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو، قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرى مۇختار تىلەۋبەردى، قىرغىزىستان تاشقى ئىشلار مىنىستىرى چىڭگىز ئايداربېكوۋ، تاجىكىستان تاشقى ئىشلار مىنىستىرى سىراقىدىن مۇھرىددىن، تۈركمەنىستان تاشقى ئىشلار مىنىستىرى راشىد مېرېدوۋ ۋە ئۆزبېكىستان تاشقى ئىشلار مىنىستىرى ئابدۇلئەزىز كامىلوۋ قاتناشتى. ئۆزبېكىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بۇ ھەقتىكى باياناتىغا ئاساسلانغاندا، يىغىندا تاشقى ئىشلار مىنىستىرلىرى رايونلۇق خەۋپسىزلىك ۋە ھەمكارلىق مەسىلىلىرى بىلەن ئافغانىستاننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى توغرىسىدا ئۆزئارا پىكىر ئالماشتۇرغان. مىنىستىرلار 2015-يىلدا سەمەرقەنتتە باشلانغان ئوتتۇرا ئاسىيا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنى شەكلىنىڭ ئۆزئارا مەنپەئەتلەرگە تايانغان ھەمكارلىقلارنى قوللاش ۋە كېڭەيتىشنىڭ يېڭى ۋە ئۈنۈملۈك مېخانىزمى سۈپىتىدە ئۆزىنى ئىسپاتلىغانلىقىنى تەكىتلىدى. مىنىستىرلار يىغىندا يۇقىرى سەۋىيەلىك مۇناسىۋەتلەرنىڭ ئىزچىل ۋە مۇقىم تەرەققىي قىلىۋاتقانلىقىنى ئەسكەرتىش بىلەن، ئىقتىساد، ئېنېرگىيە، قاتناش، تىرانسپورت، مۇھىت ۋە خەۋپسىزلىك مەسىلىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان رايونلۇق تەرەققىياتنىڭ يېڭى مەسىلىلىرىنى ھەل قىلىدىغان ھەمكارلىقلارنى مۇھاكىمە قىلدى. ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ئىقتىساد ۋە خەۋپسىزلىك ساھەلىرىدە كۆپ تەرەپلىك ھەمكارلىق مېخانىزمى سۈپىتىدە قۇرۇلغان ئاساسىي كۈن تەرتىپ ئىقتىسادىي تەرەققىيات، رايونلۇق ھەمكارلىق ۋە خەۋپسىزلىك مەسىلىلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.